آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد يا اول الاولين يا اخر الاخرين يا اخر الاخرين يا ذا القوه المتين يا راحم المساكين يا ارحم الراحمين يا ذا الجلال والاكرام الهكم الله واحد لا اله الا هو الرحمن الرحيم الف لام ميم الله لا اله الا هو الحي القيوم اے دے ٹھولے دنیا نظام چلا ولا ولتن تنہا مولا اے دے عرش عظیم ربا اے دے عرش دے فرش ربا اے دے ٹھولے فرشتے ٹھولے جناتے ٹھولے انسانوں ربا اے ٹھولے دنیا پے دو کوین کیا ٹھولے دنیا بندے تنے تنہا تصرف ولا ربا یا اللہ امیر دے تو پہ دلبار شلو سپر تکڑی دی اے کریم مولا یا اللہ تمیر معاف کا اے کریم مولا تمیر معاف کا کریم مولا دمیش صغیرہ گنہینا معاف کا یا اللہ دمیش کبیرہ گنہینا معاف کا یا اللہ دمیش پٹ گنہینا معاف کا یا اللہ دمیش کرا گنہینا معاف کا یا اللہ امیش تنہائی سے معاف کا یا اللہ امیش پخل کے سے معاف کا کریم مولا تو مش تستر کے روکڑے یا اللہ خفقولے دی پر خود نویرو یا اللہ امیر نخنن پستر کے تنا رادش لے یا اللہ امیر ننن پزبنے نا رادش لے یا اللہ غجینا دی خفق اولے تنویر و مولا یا اللہ امیر نن پا غجے ہم خفقڑے یا اللہ امیر تا دی دماغ خفق اولے تنویر و مولا یا اللہ نن امیر پا دماغے ہم خفقڑے یا اللہ زنی دی خفق اولے تنویر و مولا یا اللہ امیر نن پا زنی ناراض اکڑے مولا یا اللہ زندگی دی خفق اولے تنویر و یا اللہ امیر نن پا زندگی تو ناراض اکڑے یا اللہ پش بیش میں ناراض اکڑے یا اللہ پورے دش میں ناراض اکڑے مولا یا اللہ آپ غمیش میں ناراض اکڑے یا اللہ آپ خوشیش میں ناراض اکڑے یا اللہ تدی خف قول رب چیرتے اللہ تدی نرس قول رب چیرتے مولا یا اللہ نند تو خف قول دے پورا یا اللہ من مشورے اکڑے مولا یا اللہ میٹنگی نہ کئی مولا یا اللہ نن پٹولے خلق نہ یا اللہ تمشت کم زرش لی مولا یا اللہ دمر دی پاسونی سر خف کئی مولا یا اللہ زونوں نے ون پرندلے مولا بڑا گونے ون پرندلے مولا زنانوے ون پرندلے مولا یا اللہ بچوں نے ون پرندلے مولا ملداری ون پرندلے مولا غریب ون پرندلے مولا یا اللہ مشت ناراض اکڑے مولا یا اللہ تمیش خفکڑے مولا یا اللہ تمیش ٹول معاف کا یا اللہ تمیش ٹول معاف کا یا اللہ مش پشتنے جگو یا اللہ دا اصول دا طریقہ دو مولا چش پہ پمل چاہتا ورش اللہ اے چاپ چوک اٹھو درے یا اللہ بڑی مف کئی مولا یا اللہ مش ٹول تو دپنن ہوتی رغلی مولا یا اللہ پا تیرے شپے بندی اے تو چوکاٹ ترغلی مولا یا اللہ اے تو پا دل بارش ملو اس پر تکڑی دی یا اللہ تو مش ٹول معاف کا مولا یا اللہ مش ٹول معاف کا مولا یا اللہ اے تو دے قانون نمیش خبر نہیں یا اللہ مش پشتنے شخوش پیمل بنے چاہتا ویرش مڑی مف کئی مولا یا اللہ تو مش معاف کا یا اللہ تو مش معاف کا مولا یا اللہ اے دنیا یو چوکاٹ تویرش بلے دروازے تویرش مولا دنیا شکو کئیو دروازہ بند کی درنا بلا خوے در تک کلاو کی یا اللہ امیر کو بلا دروازہ تو نے لوا نشتا مولا اے تو نے چوکاٹ میں بل نشتا مولا یا اللہ امیر رب تے اللہ یا اللہ امیر یا اللہ مفی کوین کا تے اللہ تو نے لوا امیر بل بخشین کا نشتا بل میں مف کوین کا نشتا مولا یا اللہ تمیر معاف کا یا اللہ تمیر معاف کا یا اللہ کتمیر نمف کوی اللہ میر تبل درو شوا میر تبل چوکاٹ شوا مولا میر ویر چوکاٹ در تلوڑ شیدا یا اللہ بل چوکاٹ نشتا دا مولا بل در دی میر نشتا مولا یا اللہ اے تو نے لوائی میر بلی سیک نشتا یا اللہ تمیش ٹول معاف کا یا اللہ میش ٹولے منے رحم کا یا اللہ پمیش ٹولے کرم کا یا اللہ تو کو بیائے چھ موتا سپنجیری نہ حیار سی یا اللہ پدی مجمع سے دازے کسو نشتا چاگا سپنجیری دی تو پدل بارش لوس پر تکڑی یا اللہ یہ گھنے کا تیرے میں معاف کا مولا یا اللہ میش ترہ وڑی کی بچوں دی اللہ تاکو معصوم دی اللہ تاکو در لذے گولے پرے بے گناہ دی اللہ
تاغو سپین کاغذ پشان دی مولا اے دگے دیکھا تیرا تمیر معاف کا اے دگے وڑکی بچوں نے دیکھا تیرا تمیر معاف کا یلا میر سیاکار سہی میر خطاکار سہی میر گنانگار سہی مولا اے اللہ اے تو رحم کو ڈھیر دا اے تو کرم کو ڈھیر دا مولا یلا تمیر معاف کا مولا تمیر معاف کا مولا گج گج معاف پہ کا گج گج معاف میں کروا بل میں رب نشت مولا بل میں در نشت مولا بل میں چوکھاٹ نشت مولا یا اللہ درے سواش پہ تیبتوں نے تسج دے کمین کے ندی صحابہ جوڑ کڑل یا اللہ صحابہ دے انہیں جوڑ کڑل اللہ تمہیں نام معاف کا مولا عمر ندی فاروق جوڑ کو او بکر نصر صدیق جوڑ کو عثمان ندی دندرین جوڑ کدا علی ندی مرتضی جوڑ کدا او اللہ تمہیں معاف کا او اللہ تمہیں معاف کا میر شک عمر موجود ندا او بکر صدیق موجود ندا علی ندا موجود عمر ندا موجود یا اللہ میر کو ٹول پندلس میں صدیے آغا گننگروں سر پیودی شویدہ آغا سیاکارو خطا کار یا اللہ جت میں ان پرند لے اے تو اپنے مرتیش میر زیر سپینش لے وشینہ میں اخت المولا او تو ذات میر نو پرندو یا اللہ تمیر معاف کا یا اللہ تمیر معاف کا مولا یا اللہ یو بچائی اے میر پسینے منی تک ازاو کی دا متیازیو کی میرے شڑی نہ ربا میرے ولی نہ ربا میرے تو بندگو نی ربا یا اللہ میرے تو بندگو نی ربا یا اللہ تمیر ٹول معاف کا یا اللہ تمیر ٹول معاف کا ربا یا اللہ ٹول میر بندیا فے کلم اے ٹول رمدنب گنے بندے تیر کا یا اللہ یو بچائش دے چکڑے نہ گن یا اللہ روشی کیرتا او میر تروشی دا اللہ میر دا سنو تای چت گانے وزا تا سنو تای چت گانے وزا اللہ میرے کشلی بو تروخ لی اللہ کشلا سبین پشے روخ لی صفا سترا کپڑے و تروخ لی ربا یا اللہ میرنن گنے نا گن روخ لی دا یا اللہ گنے نا گن روخ لی اللہ تنی لوائے میر بلدر نشتا یا اللہ میر بل چوکاٹ نشتا ربا یا اللہ یا اللہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے تو فیل دے خطرہ چپا رفات چے گھنٹے دعا گونے دو غمت پرکڑی دی یا اللہ تو ترس پر درمی لاللہ کا بائیو نفس کا او نبی جی بس کا گڑو گونے یا اللہ یہ گے دے خطرہ تمیر معاف کا یا اللہ یہ گے دے خطرہ میں باپ کا چھ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم درہی ورزی پغارے پکا پغرے سے یا اللہ نکوری و نچھی